ڪرڙا ڏونگر ڪه گهڻي، جت برپٽ سڄن بيران. دوستو السلام عليڪم دوستو اميد ته توهان سڀ خوش باش هوندؤ جيڪي به شاهه عبداللطيف ڀٽائي جا پارکو آهيو ڏسڻ ٻڌڻ وارا آهيو ڪا ڪوتاهي غلطي ٿي وڃي ٿي اچار ۾ تلفظ ۾ ته ان جي معافي ٿا گهرون جتو ڪرڙا ڏونگر ڪه گهڻي جت برپٽ سڄن بيران ڏاهن ڏاهپ وسري ٿيا حريفئي حيران. سسئي لنگهيو سيد چوي محبت سين ميدان، جنهن جو آرياڻي اڳواڻ تنهن کي ڪانهي باک بهير ۾. هاڻي ان کي توهان کي ٿورڙي جهوني جيڪا مون کي اچي ٿي معنيٰ اها توهان کي معنيٰ ٻڌايون. جتو ڪرڙا ڏونگر ڪهه گهڻي، ڪاهه گهڻي معنيٰ پنڌ گهڻو، جت برپٽ سڄن بيران، سڄو برپٽ ئي برپٽ. ڏاهن ڏاهپ وسري، ٿيا حريف ئي حيران. جيڪي سياڻا انهن کان به سمجهه وسري وئي پر جيڪي اٽڪلون ڪرڻ وارا اهي به حيران ٿي وڃن. سسئي لنگهيو سيد چوي. چئي ٿو ته سيد ٿو چئي سسئي لنگهي وئي، اهو ميدان لنگهي وئي. سسئي لنگهيو سيد چوي، محبت سين ميدان، جنهن جو آرياڻي اڳواڻ، تنهن کي ڪانهي باک بهير ۾. تنهن کي ڪانهي باک بهير ۾. هاڻي اهو چئي ٿو ته تنهن کي ڪانهي باک بهير ۾ معنيٰ ان جي معنيٰ آهي ته ان کي ڪو به خوف ڪونهي ڪو قطار ۾. دوستو شاهه عبداللطيف ڀٽائي جو بيت ٻڌايوسين اميد ته توهان کي پسند ايندو. ڳالهه سٺي لڳيو ٿي اسان جي اوڻاين ڏي نه ڏسجو. اسان جو تلفظ ۾ به مسئلو اچي ٿو وڃي ۽ ياد حافظ آهيون ڪونه ڏسي پڙهون ٿا پوء اڳتي پوئتي ٿي ٿو وڃي ان جي معافي.